هذه الشيء حقيقي قليل من جانب المسلمين لاهور ومن رئيس التجار. جزاكم الله। अब तशरीफ रखिए और कारी साहब से कुरान मजीद सुनिए और अपने दिलों के ईमान के जज्बात को ताज़ा कीजिए। तबीयत पे बोझ ना हो इनकी। हो जाता है। भाई खामोश हो, उनकी तबीयत पे असर हो जाते, खामोश है। कुछ लोग सिर्फ शरारत के लिए आए, वो अपना कर रहे हैं। पीछे भी कह दीजिए, पीछे से लोग खड़े हो रहे हैं, पीछे कह दीजिए। हाँ भगवान बैठ जाए। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله يفتح عليك. بارك الله في بيتك الجمال. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. سبحان الله. الله يخليك. يا عيني يا قلبي. الله أكبر. أيوة يا عيني كده والله. بركة النهارده بركة. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. لا مثيل لا مثيل في الدنيا لا مثيل. جزاكم الله وبركة الله تبارك وتعالى. ربنا اداك نعمة خالصة. الله يخليك. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا
تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك سبحان الله. والله كنا عاوزين كده والله العظيم. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك الله أكبر يا سبحان الله. في 51 النهارده إن شاء الله. ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب صدق الله